Hi guys and welcome to Asturia TV. As you guys know, Asturia TV has been for long, well, like 10 years now, maybe 12, maybe 11, somewhere there, okay guys? And no matter which dialect someone speaks or which church someone belongs to, Asturia TV aims to serve the Asturian nation in all its facets and forms, okay guys? And our reporting is always objective, as you can see and tell by me talking right now. We are free from vested interests and integrations. And something that you guys already know, our independence allows us to be critical as well. To stay technology, update and keep on having our content for you guys daily, weekly, monthly, and maybe at year if you want to see us at New Year's Eve as well too guys. We need some help from our dear views. Yeah, I'm talking to you and I know you can see me right now, okay? I'm talking to you directly since I know you guys always have been supporting us in Asturia TV and me as well have got a lot of help and support from Asturia TV when I start my own TV program, and we have planned a lot for the new year 2023. And to keep on with our plans and have some content for you guys and report as we do, we will have to ask you guys for a little bit of a right hand, if you can say that, and you will understand why, okay guys? So we ask you for a financial contribution. The collected money will only be used for a replacement of certain hardware on the one hand, and on the other hand it's for the running costs. So we prioritize our economy and the financial help that you guys can help us with to keep on reporting things for you guys all over the world and in Sweden. I prefer to talk English because I really want to reach out to all of my Assyrian people in different countries. We are running right now a campaign at GoFundMe platform. The link will be at the description down below, wherever you see me, if it's in Facebook, YouTube, I don't know, but you keep your eyes on me. I know you see me right now, as I know, and I see you as well. And that's why I ask you for help, and if you can share this video to other people, I would really appreciate it. And yeah, you can also see a link maybe somewhere in the screen. I can't see now, maybe here or somewhere, I don't know. Maybe I should dance a little bit buggy for our Assyrian people, so you will find the link on the screen. Can you find it? Yeah, thank you guys. Click at the link and please help us with the financial, as I told you guys, so we can keep on produce and keep on having our plans for Assyria TV. Thank you guys, and a big hug from me, and I wish you all an early happy new year, maybe Christmas, birthday, I don't know what you celebrate right now when you see this, but I hope that everything will be good for you guys and Asturia TV as well. Thank you. طيب يا أخي رمشو بريخو إيش بدو خضرو أو ثرويو سيدر تاليا ونوفون بشينو أنو كريم ميسا أطلقت تودي لما فيتخن وخضروتو وطلبو مانو موسيومو دمنفونو ملكون اتكتلو عبر الديقة بشلوها حبيلة من يوسني هركي رجلي في غروثو في سوريا بس نحوي لك ما لخو دربانو مالخونا بدربو تسوي مكثوبي وترقم يوتي كتلت من يوكثوبي كل عضو موفقلي كتلت ترقومي بدكوتر مشحلفي هو هادومو يوبو خضرو سكيلستونا هادومو اكتيف يعني بخضرو سكيلستونا وترجم هيدا شبقونا بعربيو ملفونا ملكون أبرد دعيتو أرمنيتو أرثوذكسيتو يو فلقدرينا معذبين عليه على مشغل بو عربيو
بس متمانع غلبة هو ديول بسريويو كايسوت قدر شوي ما ترجوه ما يدي بسريويو في طبعا نوش غلبة هركي لكد عربي فلجن هوخا مناسيلا وترجمانو كل تفهمي لي ترجمه ما همنا المبتر زمليدا هنا المترجمانو الخوراني معضل المبتر جميدي منيلت له حبيره هركي ملكونه أرسال أرسال سلي خلقه مينة ترجمه وأردخله سن حريبة توي إيلة لقحرة وسلي ترجمه لفلقه مينة وهو مينة تفعش كولي وأبريدي أردخله ليبور تعب غلبة بوبة مترجم له مينة تفعش وسلي تشيك أب على كولي وترجمه وسلي باور بوينت وتحزيته اللي بشكل صافير وهركي عضو إن شاء الله وترجمه بالفنو ملكون تشحوني غزاكيبة ريشوية نبذو قامويو حاي قاونوي داتري قانوني وميمري داتلوثو كاتويوثي ضلن ربعو ناقوشي دموسيقي وزامريوثي حمشو آلهيوثي اشتو كاهنيوثي شوعو ملكيوثي اتبيو عبود حريني تشعو شلوميو يعني النتيجة طبعا عند حضرو طوضو ترقو معنا وغالبا من ايخو بطر مطرقو مدمشاير دومر ايه فاهمين ميدا عليا تطبيق نهرين مدلن يدعتو عليا تطبيق نهرين وبطر كبعنو منو اترقو معنو لاتيو اترقو مو صوخ الروحي بروحي هانو لاتيو موضوع الروحي بس دثينا ترقومي غلبة كل دمرخي بنيشوحا وليشانو هو إيداعتو بنفشينا احنا احنا من يوثو كتلن احنا منا منا بو مكتب زبنو من يو اشبينا من يقول شونيدا من عواد اسملن من بقدمنا لبريثو كعامو لجد مستفرينا به يوثيدا وتطعينا دائما فوش بولينا انه احنا غلبة هيل هولا لينو شوثو مسائل غلبة وكنت قاموية بكل بيدي فكنت وين قاموية احنا قاموية كثولا علو طينو كثولا بلشون او بكثوتو دوباسبورو احنا دكثولا علو طينو اقاموا يدكثولا علو طينو احنا اقاموا يدسملا بيث اركي من الكودع بيث اركي عاشور بانيبال اسمولي بتري قصر كاملة ديدة ودبع بيدة سالحري احنا دسملا شقيوثي دا قلقامش وانكيدو شقيو الدينانا وشقيو دينوما أليش وشقيو غلبة كثيبين على الرقم على طينو بمكتبة الآشور باني بان احنا مرسقلا اما ليش مايو بقالت بوبل احنا بوفقلا وبيل دارو سبنا سيستم دو بيل دارو احنا بوفقلا ودو لابو احنا ما حط لك قانون دقروبي احنا واحنا واحنا احنا سبنا غلبة وبقامة السكمينة احنا ما حط لنا قانون اول نوش ما حط لنا قانون اورتينا وارنامو وحمرابي فعامو خدو عمالو تكتلن احنا خدو ميدا تكتلن عامو لكو ويدوه علي تبليثو دعامي حريري لكو احنا قلنا مقروينا نفشينا بو ميدا تكتلن لكو بيدينا منو شي حريني احنا لنوقس مقامي حرينينا لازم نطرينا هيو ثيدا هيو ثيدا لكمن طورو خدو ميدا تكتلن احنا هو خبو شكلانو يعني تلفي شبولينا انه احنا عام وعاشينه كتلن هيوثو عاشلتو
يلقايو بميتو. فاحنا كنا نصبوثو اليوم ابو بنفرو يوثو هاو يقوي درمس بوثو دو افرو اسبوث ايضا هركي ايدربو احنا بعشيلوثو بفشيلا بقابل دو فشورو احنا عمولو حمونا بس لدنا عمو فشورو ايدربو دم حولينا دو فشرينا هانو يؤميد التبعين على مترقو ماني دوثن كله قوم دكتورين اخو العم الفونو ملكو ملكو تولي الي ومقوش كافو تمين الي وبشي لو عافي مساء الخير بريخ رمشو نعرف يمشي الحال كمان مساء الخير للجميع طبعا انا سعيد جدا انه انا موجود في سودرتيليا او بالنادي الاثوري وسعيد جدا بوجودكم وبهالحضور اللي فاجأني واسعدني بنفس الوقت وطبعا خصوصا الحضور النسائي دائما نحن نفتقد بنشاطاتنا للحضور النسائي المؤثر إن شاء الله ما تكون بس لأنه المحاضرة عن المرأة الحضور النسائي يكون الحضور دائم لأنه هن مكملين للمشهد الثقافي بالسويد بهالمناسبة أحب أشكر الأستاذ كريم على جهوده وتعبه معي أنا تعبته بالفترة الماضية كتير وأشكر الشباب اللي اشتغلوا على الترجمة ترجمة المحاضرة للغة السويدية وأشكر حبيبنا نيبور اللي أدهشني صراحة بالباوربوينت الاحترافي اللي اشتغله يا ريت موبايلات على الصمت بعد إذنك المرأة في بلاد النهرين طبعا هي المحاضرة هي محاضرة تاريخية بس بإمكاننا بكل بساطة أن نسقط على الواقع اللي عم نعيشه حاليا ونشوف نحن من أي جذور أجينا إيش كانت جذورنا وإيش هو الواقع هلا طبعا مما لا شك فيه إنه المرأة في كل المجتمعات كان لها دور كبير جميع المجالات الحياتية رادوا يعترفوا ما رادوا يعترفوا للرجال لا المرأة كان لها دور كتير كبير يبدأ دورها من إنه هي إنسانة على هالأرض زوجة أم مرورا تم اتخاذها آلهة تعبد وعاملة في الحقول وفي الصناعة والتجارة وعازفة للموسيقى وكاتبة للشعر وكاهنة وحاكمة تعود قيادة المرأة في بلاد النهرين إلى العصور الحجرية يعني عصور ما قبل التاريخ ثم في كل العصور التاريخية اللي مرت طبعا الزواج هو نقطة وصل بين الرجل والمرأة وهو ركن أساسي في بناء الأسرة وبالتالي المجتمع بلاد ما بين النهرين أو مثل ما صحح دكتور تاني وسأيه أنه بلاد النهرين كانت تعطي اهتمام كبير لهذا الركن ركن الأسرة والمجتمع لأنه الهدف كان يعرفه كان يدركه تماماً أنه الهدف من هذا الركن بالحياة العامة هو إنجاب الأطفال وإنجاب الأطفال هو استمرار للحياة والعائلة كان في تركيز على العائلة هي أساس المجتمع وكانوا دائماً يأكدوا أنه إذا كانت العائلة أو الأسرة صالحة رح يكون المجتمع صالح وإذا كانت العائلة أو الأسرة فاسدة فسيكون المجتمع فاسد وأعتقد هاي الأفكار هاي المقولات نحن بال 2022 عم نعيشها وعم نتأكد منها الأسرة هي الأساس لصلاح أو فساد المجتمع في وقت مبكر جدا جدا الحكام في بلاد النهرين والمصلحين والقانونيين اشتغلوا على انه ينظموا العائلة ما تضل العائلة بس اب وام واولاد لا
كان حطوا ضوابط لحتى يكون في العلاقة ما بين أعضاء الأسرة تكون لها ضوابط قانونية، مو هيك شيء فوضوي يعني، لأنه أدركوا أهميتها فأصدروا قوانين خاصة فيها. وصار تقسيم للعمل بين الرجل والمرأة في ذلك الزمان. المجتمعات الزراعية الأولى اللي كانت موجودة كان في تقسيم للعمل بين الرجل والمرأة. المرأة تعمل بالزراعة، طحن الحبوب، تهيئة الخبز، الطعام، تربية الأولاد، وأيضا كانت تعمل بالصناعة الملابس، بالتهيئة جلود الحيوانات، والرجل كان يصنع الأدوات الحجرية، كان يصنع الأسلحة البسيطة، كان يحمي الأرض المزروعة. فإذا كان في نوع من تقسيم العمل بين الرجل والمرأة، هو حالة قديمة جدا مما يطالبون فيه الآن اللي هو المساواة بين الرجل والمرأة. معلش سؤال على هامش، نحن متفقين أنا وأستاذ كريم إنه تنخليها شوي تفاعلية. من عم يشوف إنه في تساوي بين الرجل والمرأة أو مساواة بين الرجل والمرأة حاليا نحن 2022 برفع الأيدي؟ ما في تساوي. ما في. طيب. أنا أقول الرجل لازم يطالب بحقوقه. أوه معناتها اليوم سهرتنا طويلة. أنا من مناصرين حقوق الرجل. نجي للشرائع والقوانين. ماذا كان من الشرائع والقوانين اللي انحطت؟ طبعاً التشريع المدني، الزواج، شروط الزواج، متعلقات الزواج، المالية، الطلاق، التبني، الخيانة من الزوج أو الزوجة، الهجران، التراجع عن عهد الزواج، الميراث، حقوق الأرملة، هاي كلها كان في لها قوانين، وهاي القوانين مرت بعدة مراحل. أول مرحلة كانت هي عن طريق أوركا جينا، الملك أوركا جينا هو الملك السومري لسلالة لقش، حط إصلاحات اجتماعية لتنظيم الأسرة وأكد على مكانة المرأة ونظم الشؤون الاقتصادية أيضا. هلأ أنا بس شوية أحكي على أوركا جينا. أوركا جينا طبعا إصلاحات تبعه تعود إلى عام 2355 قبل الميلاد، تم اكتشافها في عام 1878 ميلادي. مع أوركا جينا في قوانينه ظهرت أول مرة كلمة حرية، وكانت تكتب يومها بمعنى كلمة أمارجي. أمارجي هي المصطلح الأول لكلمة حرية، وهلا حاليا في بعض المنظمات الحقوقية بالعالم تأخذ كلمة أمارجي لتعبر عن اسمها، هي تعني الحرية، وهو أول من أوجد هذا المصطلح أوركا جينا. مو بس هيك، أوركا جينا أصدر أول قانون إنساني نادى بحقوق الإنسان وحرية الإنسان لأول مرة في تاريخ البشرية. طبعا موجودين الآثار اللي موجودة رغم أنه فترة حكم أوركا جينا كانت 8 سنوات فقط، لكن استطاع أن يكون أول مصلح في التاريخ. طبعا قوانين أوركا جينا هي قبل قوانين حمورابي ب 500 سنة. بعد 500 سنة طلعت قوانين حمورابي. أوركا جينا أجل الحكم بعد ما قاد ثورة على الملك الفاسد اللي كان اسمه لوغال لاندا. أوركا جينا أيضا يقول الحرية يجب أن تكون ضمن حدود القانون. تصوروا هاي الرؤية القانونية والحقوقية والإنسانية الكبيرة في ذلك الزمان
نحن عم نحكي 2355 قبل الميلاد. وقال شغلة ثانية، قال إنه إذا أنت بمنصب حكومي بمنصب إداري هذا ما يعني إنه عندك حصانة ولا تعفى من المحاسبة القانونية، يطبق عليك القانون مثلك مثل أي حدا تاني. فأوركاجينا حكى عن حقوق الإنسان قبل آلاف السنين، أين نحن الآن من حقوق الإنسان؟ عم نشوف فيه هلأ احترام لحقوق الإنسان في كل مكان في العالم. أعتقد حقوق الإنسان صارت مجرد حبر على ورق وليس كما كانت وكتبها ودونها أوركاجينا على الطين وعلى الحجر لتبقى شاهد على هذا التطور. أوركاجينا بالنسبة للمرأة يقول راح عند الإله نينجيرسو وأقسم، قال ما راح أترك لا الضعيف ولا الأرملة يتحكم فينا القوي. شوف الرؤية الإنسانية العالية. هذا مؤشر أن أوركاجينا في ذلك الزمان كانت المرأة تشكل محور أساسي في تعهداته أمام الإله، مثل ما هلأ يطالعوا برنامج انتخابي أو يروحوا يقسموا اليمين وكذا، هو راح أقسم أمام الإله، ما قال له أنا سأنفذ كذا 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 وينزل من عنده ويدعس على القوانين مثل ما عم يصير هلأ، لا، هو أقسم أنه يحمي الضعيف والأرملة من بطش القوي. بعد أوركاجينا كان في إصلاحات مثل قوانين أورنامو في مدينة أور 2100 قبل الميلاد، وقوانين لبت عشتار ملك أسين، وطبعا وصلنا منه للأسف بس 38 قانون. بعدين أجد قوانين مدينة أشنونة التي تحتوي على 60 قانون، وكانت قبل قوانين حمورابي يعني عشرات السنين. بالأخير أجد قوانين حمورابي والقوانين الآشورية اللي اعتمدت على الكثير من مضمون شريعة حمورابي، وطبعا اعتمدت القوانين الآشورية على قوانين حمورابي مع شوية تشديد أكثر. المرأة كان عندها حقوق مالية وقانونية، كانت شخصية مالية مستقلة، مو بال 2022 يطلعوا الكونتو من جيبن النسوان يقول صار عندنا استقلالية مالية، لا، في ذلك الزمان كان عندنا استقلالية مالية، شخصية مالية مستقلة كانت المرأة، فكانت يحق لها تمتلك الأموال المنقولة وغير المنقولة في نفس الوقت وتتصرف فيها مثل ما تريد القانون يسمح لها، وكان يحق لها تكون تاجرة أو مرابية تعطي بالفائدة أو بائعة خمر. ولما كان تتوفى كانت التركة تبعها الورثة تبعها تروح لأبوها وأمها في حال ما كان عند أولاد، إذا عند أولاد تروح التركة لأولادها وليس لزوجها عشان يروح يتجوز مرة ثانية على حسابها وكان لها حق الزواج مرة ثانية في حالات معينة، طبعا مو بكل الحالات، ايه طبعا في حالات الخيانة الزوجية. ايضا المرأة في ذلك الزمان استلمت مناصب إدارية وقضائية مختلفة، وكان لها حق انه ترفع دعوة وتوقف امام القضاء ضد زوجها، وإلى حق، وهي ركزوا لي عليها، تدلي بشهادتها أمام القاضي بشكل متساوي مع الرجل.
يعني المرأة في ذلك الزمان قبل آلاف السنين كان عندها الحق تدلي بشهادتها مثل الرجل. يعني مو نص شهادة، لا، هذا تطور كتير كبير كان. وراح نكتشف هلأ أنت لما تعملوا مقارنات شوي راح تكتشفوا أنه كتير من القوانين الوضعية والمدنية اللي انحطت هلأ هي هادوة أساسا. بس طبعا مو كل شيء حقوق، يعني لا تطمعوا فينا يا سيدات. كان في عليها واجبات وفي عليها التزامات أيضا. أولا لازم كانت تحافظ على بيت الزوجية، ما تخل بسمعة البيت، يعني تحافظ على أخلاقها. وإحدى قوانين أشنون البابلي قالت إذا راد رجل، هي هيك فتحوا ذلك، راد رجل أنه يطلق مرته وعنده أولاد منها عشان وتتجوز عشيقته، يحق لها المرأة تطرده من بيته وتاخذ كل أملاكه المنقولة. السويد بالنص هذيك الأيام كاملة كاملة. العدالة ندور عليها بالضبط. قانون حمورابي يقول إنه الزوجة يحق لها تطلب الطلاق من زوجها إذا تكرر خروج الزوج من بيته وراح عمل أعمال تحط من سمعته وسمعة مرته، يعني أعمال غير أخلاقية تسيء له ولمرته، يحق لها المرأة تطلب الطلاق منه. من ناحية ثانية كان على الزوج مثل ما قلنا تحافظ على سمعتها وشرفها وحسن سلوكها، ولا تؤتي ما يغضب الزوج أو يحط من كرامته، وإلا تطلق أو أن تعاقب عقوبات قاسية. هون بلشنا شوي نقسى على المرأة. من ضمن العقوبات القاسية أحيانا كانت تصل لحد الموت، يعني أيمت كان يحكم عليها بالموت لما كان تضبط متلبسة أو بالجرم المشهود بجريمة الخيانة الزوجية، فيا كان تقتل أو تستعبد كأمة يعني كعبدة عن زوجة. يقولوا لا يا هيك اختار يا الموت يا. أجا حمورابي حافظ على الأسرة وعلى أحادية الزوجية إلا في حالات خاصة لاعتبارات الإرث. مثلا إذا رجل تجوز أما أو عبدة أولاده ما يصيروا أحرار إلا إذا تبناهن الأب رسميا، وما تصير المرأة زوجة إلا بعقد مكتوب. وكان مطلوب من العريس يقدم هدية للمرأة تنفعها في حال مات، يعني مبلغ كذا يساعدها. وهذا المبلغ كان أيضا أبو العروس يقدم بائنة، بائنة نحن يمكن نسميها بالعامية دوطة، دوطة هيك شيء، يعني لا الأب، أبو العروس يعطي. بس هو كان محدد إيش لازم يعطيها، هي أكبر من المهر كانت. إيش قد حصتها من ميراث أبوها لما تتجوز كان يعطيها الأب الحصة كاملة، يعني كان يورثها هدية على بكير يعني. ونفس هذا الميراث يعطى مو للمرأة إذا تجوزت، بس إذا بنته للرجل للأب صارت كاهنة تعطى الميراث كاملا. فكان مطلوب من المرأة المهمة الأولى إلى الإنجاب لاستمرار الحياة، فاللي ما تجيب أولاد كان بإمكان الرجل ببساطة وسهولة يطلق. لا يطلق. الكاهنة كانت تتجوز بذاك الوقت؟ لا.
القوانين السومرية والبابلية حطت طريق الرجل شوي صعوبات، يعني صعبوها عليهم. فمثلا المادة 59 من قانون أشنونة يقول إذا طلق رجل مرته بعد ما صار عنده أولاد منها وأخذ مرة تانية، فينطرد من بيته وتقطع علاقته بجميع ما يملك، يعني إيش يملك ما عاد له علاقة فيه، ويروح يدور على حدا يحويه مثل ما يقول القانون يأويه، يعني خلاص صفه بالشارع يعني. أيضا تعرفوا كان في بديك الأيام شوي، خليني أوقف، يعني في شوي حروب ومعارك وسفر إلى آخره، فأحيانا كان يغيب الرجال سنوات طويلة. فيقول القانون إذا الرجل غاب 5 سنوات المرأة تمنح لوحة اسمها لوحة الأرمل أو الترمل. بس أخذت هاي اللوحة بعد 5 سنوات بالسنة السادسة يحق لها الزواج. إذا طيب تصير مثل الأفلام التركي والهندي سلسلاتنا يرجع الزوج. طيب شوفوا يعني حاسبين حساب كل شيء الشباب هذيك الأيام، ما تاركين شيء للصدفة. شوف بعد النظر والرؤية اللي كانت عنده، رجع من الحرب وشاف مرته مجوزة وعطى تبرير لغيابه انه انا ما قدرت ارجع لهالأسباب. يحق له يرجع مرته في حالة وحدة، يدبر مرة للي اخذ مرته. يعني انه عند الاسلام موجود التجحيش عنده؟ لا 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 لا، في حال طيب وقع الزوج اسير في الحرب. شوفوا يعني عن جد انا ليش مركز على هالنقاط، لانه بدل ببساطه انه كانوا محاوطين كل الاحداث والوقائع وما تركين شيء للصدفه. نعم، في حال كان الزوج اسير تبقى المرأة 2 سنين بدون زواج، لما ينعرف انه اسير 2 سنين بلا زواج. اذا كانت موظفة بالقصر فالقصر يقدم لها الطعام لانه مرت اسير، واذا كانت من عامة الشعب وما في حدا يعيلها او يساعدها او يصرف عليها تقدم للمحكمة التماس أو أوفر كلاغا مثل ما يسموه بالسويد اللي على الفاضي يقدموه، يخصص له القصر كوخ وقطعة أرض لحتى تعيش منها. تطور كبير جدا. أعيد وأذكر نحن نحكي بحدود 5000 سنة ماضية. الإجهاض، تعرفوا هلا الإجهاض في العالم، ناس تشرع الإجهاض، ناس ضد الإجهاض إلى آخره. كان في قوانين تحكم الإجهاض أيضا، وتصل عقوبة الإجهاض حتى الموت، يعني الإعدام. في قوانين حمورابي وفي قوانين الفترة الآشورية الوسطى، أنا عم بضايق كل شيء على يقول إذا اللي يعتدي على نفسه يعتبره الإجهاض، كان بالقوانين الآشورية الوسطى هو واحد عم يعتدي على حاله، فاللي يعتدي على حاله يحكم عليه بالموت. في شريعة حامورابي كان يحكم عليه بالموت أيضا، بس تشريع اللي ما له سابق في شريعة حمورابي ويعكس للمرة الأولى الطبيعة السياسية في القوانين الآشورية الوسطى يكمن في النص التالي. يقول إذا سببت المرأة الإجهاض لنفسها واتهمت وتم البرهان على أنها هي السبب في الإجهاض،
شوفوا ما قلنا كان في تشديد بالقوانين الآشورية على قوانين حمورابي، آسف على الكلمة بس حسب القانون يقول فإنها تخوزق ولا تدفن، تنكب هيك لأنه اعتبروها اعتداء على نفسها كأنه عم تقتل نفس بشرية جواتها. إذا كان في حتى موضوع الإجهاض ما كانت الدنيا هيك فوضى يعني في هذاك الزمان، إذا حتى الإجهاض كان مقونا موجود بقانون حتى لو كان قانون قاسي. طبعا بعض القوانين الآشورية الوسيطة أشارت إنه كمان إنه الزوج يحق له يضرب مرته ويأدبها يسحب شعرها بس في حالات معينة طبعا، وطبعا بحالات معينة مثل المرأة اللي يكون عندها تصرفات غير أخلاقية وسفح المحارم. وأيضا وهي هي كانت بسبب الزمان عم نحكي قبل 5000 سنة، القوانين هذيك فرضت غطاء الرأس على النساء المتزوجات والأرامل لما يطلعوا للشعر، فرضت عليهم غطاء الرأس فقط المتزوجات والأرامل. في حدا يحب هذا الزلمه مرة هاي متزوجه يا حدا يحب تفضل. كأني هدول اجداد سويدية مو اجداد، لان السويدية عم يطبقوا هالقوانين نحن ما تركناها. حلوة الملاحظة. هلا ننتقل ل المرأة الكاتبة. كان في عنا كاتبات دقيقة بس من اللهجات السومرية كان في لهجة أساسية اسمها إيميسال. إيش تعني إيميسال؟ لغة النساء. رحوا ضيفوا إلى لغة خاصة فيكم كان في. كانت ليش كانت لغة النساء؟ لأنه كانت لغة شائعة سهلة ويبدو كانت رقيقة ومرنة ولطيفة، فلذلك مثل ما يقولوا المؤرخين كانت تناسب النساء. مو هن جنس لطيف ما هيك أبو شرب؟ الأميسال هاي كلغة تكررت في الملاحم، في الصلوات، في التراتيل، وحتى كلام النساء والآلهات كان يستخدموا لغة الإيميسال. حتى العبيد اللي كانوا عند النساء كان مجبورين يستخدموا لغة الإيميسال. بعض الباحثين يقولوا إنه هاي لغة الإيميسال عفواً هي استخدمت في النصوص الأدبية عند النساء، ومن قبل الرجال استخدموها الرجال فقط وقت الجنازات أو بدهم يرثوا حدا ميت لأنه يبدو لغة رقيقة وحبابة. ميزت المرأة بالكتابة. النصوص المسمارية تقول إنه التعليم ما كان مقتصر على الرجل بل على المرأة أيضاً. صحيح ما كان عدد الكاتبات مقارنة بالذكور كبير، لكن كان فيه. ليش؟ الواجب الأساسي كان للمرأة في المجتمع النهريني أنه تنجب أولاد وتربي أولادها وتشرف على الأسرة. وبعدين حتى أيامها تكاليف الذهاب إلى المدرسة والتعليم كانت عالية، فما كان يقدروا كتير ناس يبعثوا بنات لا يتعلم. لذلك نشوف الكاتبات كانوا من الأسر الغنية وبنات الطبقة اللي لها نفوذ وغنية جدا، ومن بنات الموظفين اللي في القصور والمعابد وإلى آخره. أقدم إشارة إنه المرأة مارست الكتابة تعود للعصر الأكادي. مثلا أنخيدوانا أوكي. معنى اسمها الرب زينة السماء.
هي بنت الملك سرغون الأكادي، أول شاعرة في التاريخ وواحدة من أعظم شاعرات العالم القديم. أول شاعرة في التاريخ وواحدة من أعظم شاعرات العالم القديم. تولت أرفع وأعلى منصب ديني في الإمبراطورية الأكادية، وهي صارت الكاهنة العليا للإله سين في أور. كانت تكتب أغلب قصائدها باللغة السومرية. اشتغلت في إنشاء مدارس خاصة لتعليم الفتيات من الطبقة العامة. هي ما بس كانت كاتبة، هي شافت إنه البنات اللي من الأسر الفقيرة ومن عامة الشعب ما عم يقدروا يدرسوا، ففتحت مدارس لتعليم هؤلاء البنات حتى ما يكون في فئة من المجتمع من الإناث غير متعلمات. في أيضا زوجة الملك أورنامو، كتبت مرثية لزوجها لما توفى. في ابنة الملك سين كاشت حاكم مدينة الوركاء. نجي للعصر البابلي القديم، طلع عدة ناسخات مع الموظفين التابعين للمعبد مثل إنانا أمامه، كان والدها كاتب في شاءات آيا ونين آزو آمات شمش ومانا وآياتوم آمات مامو. هاي خدمت لمدة 40 سنة، هاي آخر وحدة اللي هي آمات مامو، خدمت لمدة 40 سنة وعاصرت حكم 3 ملوك، حمورابي وسامسو إيلونا وآبي إيشو. في أيضا بليتي ريمن كانت كاتبة وأديبة، وفي على الأحجار واللقى الأثريين وجد نص أدبي رفيع لها. ننتقل للمغنيات والعازفات. تعبتن؟ ولا أنا. من المهن الأخرى اللي مارستها النساء كانت العزف والغناء. طبعا في أختام ولقى أثرية كتير وكتابات بين أنه كان في مشاركة بالعزف والغناء في مختلف عصور حضارات بلاد النهرين. وهاي المهنة طبعا كانت مهنة كتير عالية المستوى ومرموقة، خاصة لعازفي المعابد. أبرز هؤلاء النساء العازفات أور نانشا، مغنية من عصر فجر السلالات الثالث اللي اكتشف تمثالها المجسم في مدينة ماري، إن وجد تمثالها. حفيدة الملك الأكادي نارامسين، كانت تعزف على آلة الكنارة لإله القمر سين في مدينة كيرسو. وابنة الملك ميلشيباك الثاني. طبعا في حجر أثري كتير مشهور ومعروف اسمه راية أور. راية أور عثروا عليه في المقبرة الملكية على واحد من الوجوه تبعه، في مشهد وليمة عزيمة كبيرة وشراب وكذا، وفي عازف على آلة الكنارة وخلفه عم توقف امرأة تغني. وطبعا شافوا عدة أختام اسطوانية لنساء يعزفوا على آلة وترية سومرية، وأيضا عثروا في كيش قرب بابل على قطعة مطعمة بالصدف تمثل امرأة تعزف على المضارب الرنانة. نجي للمرأة الآلهة. خلال العصور التاريخية الحياة الدينية في بلاد النهرين كانت تقوم أنه تعدد الآلهة مو إله واحد. وطبعا تصوروا أنه أحيانا كان يصل عدد الآلهة للآلاف. والمرأة أيضا كان في منن آلهة أو آلهات، هي جمع مؤنث سالم. أهم الآلهة الأنثوية اللي انعبدت في العصور الحضارية لبلاد الرافدين أو النهرين هي الآلهة السومرية إنانا. كانت مسؤولة، هاي آلهة الحب والإنجاب والخصوبة. بعد عشتار آلهة الحب والحرب، واتخذت شكلها كتجسيد لكوكب الزهرة
نجمة الصباح والمساء، عثر على قصائد إلى وأناشيد كانت تمدحها كثير. آلهة أيضا أرشيك جال أخت إنانا، نين خرساك كانت تعرف باسم نين مخ، ويعني السيدة العظيمة. كان لها عدة أسماء أخرى أيضا، أورورو، نين مخ، نينتو، مامي، ماري، وكان رمزة المحراث. كولا زوجة الإله نينورتا وهي آلهة الشفاء، شالا زوجة الإله أشكور وهي آلهة النار، نانشا آلهة مدينة سيرجل جنوب شرق لكش وآلهة صيد السمك ورمزها السمكة. يوصفوها أنه كانت مفسرة أحلام، والسومريون يوصفوها بأنه كانت راعية للعدالة الاجتماعية. بابا وصفها أحد النصوص بأنها ابنة السماء الأولى. نجي للكاهنات. في الجانب الديني كانت المرأة كاهنة تشتغل عدة أعمال بالمعبد، بس كان في عدة أصناف أو أشكال من الكاهنات مختلف الشرائح. كان في أميرات وبنات الطبقة العليا وحتى بنات الأسر المتواضعة. فكانوا يقدموا البنت للمعبد ويكرسوها للمعبد، وهذا كان يخلي الأب والأم يتفاخروا أنه نحن قدمنا بنتنا للمعبد لتصير كاهنة. فكان يسمح للعديد من الكاهنات، كان يسمحوا لنا أنه مع دور الديني ككاهنات كان يقوموا أيضا بنشاطات اقتصادية، مثلا بيعوا يشتروا ويأجروا يقرضوا مصاري، وحتى نسمح لبعض مو للكل بالزواج والتبني مو للكل. من الكاهنات مثلا ابنة الحاكم أور بابا، حاكم سلالة لقش الثانية، كانت كاهنة معبد إله القمر في أور، ويوجد لها آنية منقوشة عثر عليها في هذا المعبد. أيضا ابنة سرجون الأكادي، أيضا حفيدة نارام سين، أيضا حفيدة الملك البابلي حمورابي، أيضا حفيدة الملك الكلداني نبون إيد. إنيتم نالت لقب كبيرة الكاهنات في العصر البابلي القديم، حيث يتم اختيارها. هون بنوضح بس، هاي إنيتيم كانت لقب هو يعطى لكبيرة الكاهنات. بس هاي كبيرة الكاهنات شو كان يختاروها؟ كان يعملوا نوع من الاستخارة أو الفعل لحتى تطلع النتيجة ويشوفوا إنه هاي تستحق ولا لا. اللي كان يحدد تستحق ولا لا هي إرادة ملكية تطلع من الملك لحتى تكون الكاهنة إنيتيم. ليش هاي أعلى درجة؟ لأنه تعني إنيتيم يعني المرأة التي تحمل القوة الإلهية، هاي أعلى درجة بين الكاهنات. وهدول ما يصير يجيبوا كاهنة لحتى تصير إنيتيم عمرها سنة أو سنتين، لا، من ولادتها ينذروها يعطوها للمعبد. وكان يسمحوا لها لهاي الرتبة من الكاهنات أنه تتزوج، بس بشرط ما تجيب أولاد، كان مسموح لها. الصنف الثاني كان اسمه الشوكيتيم، هذا صنف ثاني من الكاهنات. أبرز أعمالاً كان لازم يساهموا في مراسيم الزواج، يعني يزوجوا العالم ويرافقوا العروس بليلة الزفاف. هاي الكاهنة في بعض الأحيان كانت تكون زوجة ثانية لزوج كاهنة النادي تيم حتى تنجب أطفال. ما يحق لها دي تنجب أطفال، هاي تتجوزوا بس مشان تجيب أطفال. قوانين كهنوتية في المعابد. في مرتبة أخرى القادشتم يعني المقدسة، كان أقل مركز من السابقات، وكان يشتغلوا مرضعات وفي خدمة المعبد والقصر مع بعض. المرتبة الأخيرة من الكاهنات كانت كل مشتم،
وهدول نساء من الأسر الكبيرة هن كانوا يسيروا، وكان لهم هدول بالذات كان يحق لهم يتجوزوا ويجيبوا أولاد، ما كانوا مجبورين يسكنوا في المعبد، وكان يحق لهم يغنوا ويرتلوا ويعزفوا إلى آخره. المرأة الملكة طبعاً قليل من النساء هن اللي أخذوا مراكز حكومية أو حكموا أو كانوا أميرات فاعلات، لكن أشهرهم هي سامورامات أو سميراميس أو شاميرام حسب ما تسموها، وتعني السماء العالية. نعم الاسم العالي، عفوا الاسم العالي. استلمت الحكم بعد ما مات زوج الملك شمشي أدد الخامس، وابنه كان الولي العهد أدد نراري الثالث، ما كان بلغ سن الرشد، استلمت هي الحكم وصارت وصية عليه لمدة 5 سنوات، وتخلت عن الصولجان لما صار عمره 62 سنة، وبعدها ما ورد ذكرى أبدا بصورة غامضة ومعروف التاريخ ليش. المرأة الثانية الملكة كانت زاكوت، ومعناها بالأكادية النقية، تنتمي لإحدى القبائل السامية الغربية من بلاد آشور، وهي زوجة الملك الآشوري سنحريب ووالدة الملك أسرحدون. ساهمت في حكم الدولة لجانب زوجها، وكان لها نفوذ كبير في أرجاء البلاد، تمكنت أنه تجعل من ابنها أسرحدون ولي العرش، رغم أنه ما كان الابن البكر لسنحريب، ومع هذا هي كانت شاطرة قدرت تعمل ابنها هو ولي العهد، وأخذت على عاتقها مهمة بناء بابل. بناء بابل طبعا بعدين سنحريب قام بتدميره في حربه معا، عندما صلت عليها مياه النهر. ابن أسرحدون اعترف بجميل أمه ومكانة أمه، ذكر على قطعة من البرونز نقش عليها اسمها وصورتها، وتعتبر هالقطعة البرونزية من الآثار النادرة اللي تمثل الملك الآشوري بمعية أو مع امرأة، لأنه الآشوريين ما اعتادوا أنه يمثلوا نساء بالألواح والرسوم، كانوا شوي محافظين يعني. وبعد وفاة أسرحدون الملكة العجوز هاي اللي هي زاكوتو استعملت نفوذها وأجبرت أحفادها وجميع ضباط الجيش ورجال السلطة أنه يعطوا الولاء لملكنا الجديد آشور بني بال. وبهذا بواسطة ذكائها وحنكتها ثبتت الهدوء في البلاد لفترة طويلة من الزمن. نجي لأدد كوبي، أميرة عاصرت ملوك آشوريين وبابليين، وهي والدة الملك نبون إيد آخر ملوك الدولة البابلية الحديثة أو البلدانية. قضت عمرها، تجاوز عمرها 100 سنة، فقضت عمرها بالتعبد وبالصلوات وتقديم النذور وخدمة الإله سين في معبده في حران. وعندما نذكر حران نتألم، لأنها أصبحت أثراً بعد عين الآن وأطلال، بعد أن كانت شاهد على تاريخ طويل جداً. كشاشة ابنة الملك نبوخذنصر، جيكتو ابنة الملك نيرغال شاراسر، بو آبي أو شبعاد من أشهر الملكات السومريات، عثر على قبره ملاصق لقبر أحد الملوك في مقابر مدينة أور الملكية. لما توفت كان عمرها حوالي 40 سنة، هيك يقدر عمرها. نين بيندا معناها الملكة الصغيرة، وورد اسمها مدون على إناء معدني وطبعة ختم أسطواني. كوبابا ملكة سومرية، يعني اسمها الآلهة بابا المقدسة، وحكمت عرش مدينة كيش الثالثة، وأسس ابنه بعد ذلك سلالة كيش الرابعة. وتعتبر كوبابا المرأة الوحيدة التي حكمت البلاد لوحدها دون مشاركة من زوجها وابنها لحالها.
أبي سينتي عاصرت الملك أمارسين ثم أخاه الملك شوسين وبقيت تلقب بالملكة حتى السنة الثانية لآخر ملوك سلالة أور الثالثة أبي سين. إيمي أنيلا زوجة الملك أبي سين شيبنو هي زوجة الملك زيمري ملك دولة ماري وابنة ملك دولة يمخت اللي هلا في شمال سوريا، وتمتعت هاي الملكة بسلطات واسعة. كان في مهن أخرى تمارسها المرأة بالإضافة إلى المهن اللي حكيناها، مثلا كانت تحضر البيرة وتبيع إعداد الجيعة أو الجعة وبيعها. في بائعة الخمر ذكرت بشكل صريح في قانون حمورابي، وأشهر بائعة خمر في التاريخ هي سيدوري صاحبة الحانة اللي انذكرت بملحمة قلقامش لما التقى فيها بطل الملحمة وهو في طريقه بحثا ليحصل على نبتة الخلود. النساء أيضا مارسوا الخياطة، كان يخيطوا، وكان أيضا مهنة الخبازة، يعني مو بس بالبيت، كان يخبزوا ويبيعوا الخبز مقابل أجور معينة. نصوص سلالة أور الثالثة ولقش تقول المرأة اللي مارسوا مهنة الحياكة، مو بس الخياطة، الحياكة، حياكة الصوف، هدول كانوا من العاملات وكانوا من الإماء يعني العبدات، وأولادهم كانوا يشتغلوا بمصانع النسيج. كان في مصانع نسيج تابعة على القصر لحتى تمد الجيوش والعساكر باللباس الخاص فيهم. النساء مارسوا أيضا صناعة الحصر الحصيرة، طبعا هاي كانت على فكرة صناعة كتير مهمة في بلاد النهرين، لأنه كانت تستعمل كغطاء للأرضيات ولسقوف المنازل، فكانت صناعتها مزدهرة جدا. ومهنة القبالة، يعني كان في قابلات، كانت المرأة اللي تشتغل قابلة في ذلك الزمان تنتقل بين البيوت لما يصير وقت الولادة، ومو بس كانت تولد، كانت تردد الصلوات، كان في تعاويذ وشوي أحجيات تقولة لحتى تسهل الولادة، وكان تأخذ معها أدوية أيضا من الأعشاب والحشائش وإلى آخره. نحكي الاستنتاجات وهي نتناقش فيها بعدين بعد أسئلتكم. شكرا لكم كثير. قبلنا ما يدينا موضة مشروقة في موضة باوش بيدينا قهوة وحديوته قلت لك واحد قروحهم مكامل عمال فونا بيكون قلت لي شو هو اللي قدر باوش وحد هو بعوزي وترزي تودي كل ايه لغة يدخل تودي هذا